یہ میرا دل تیرا دیوانہ۔ ارے دانگ بابا، او بل کاٹمی، او ڈوڈو ہرانگ ہننگس مزہ لخ۔ بننگ ان ٹیسٹر باؤنسی، انت سے خیری؟ وونٹ آک تو مسر وا، داسہ ولدا گیٹ آ کچک آنبار سلوکس انت کہ؟ ارے توفک لگنے او، غونث ئنا دیگ ئٹ لار ایتر نی۔ نے خلے نی دا مخلوق ءِ تخنگس ڈپٹی آ، کہ خوانتنو کل شار ئنا دز آتے تخاس ڈپٹی آ، دا ننا مخلوق خوانانے مارکوک کل ایم اے کرینو، بی ایڈ کرینو، ہندن درپدر پیری خلیرہ، بیل خلیرہ۔ نی کل ہمے دز و لغڑی تے ڈپٹی آ تخنگس، پیسہ ہلنگس، کھڈ بفیسہ۔ کنا مرضی، کنے پیسہ رسینگا، کنا کاریم ہمو ٹائم مریک۔ نمے آن انت اس رسینگک کنے؟ نی پا ہمو ہتیسہ ڈگری تے، پنچ پنچ ڈگری تے ہتیرے، ہموڑے پیٹی ٹی تالا خلبو تا، بیل لخ آ تخبو نم کہ اللہ ہندن لکھانے، تانکہ نن ارین نم ہندن خوار ارے۔ نے توفک لگے دا کل مارکوک خوانوکونو، کس ایم اے کرینے، کس انت، اگہ the teacher لگرہ تو اسہ قوم اس مون آ ترقی کیک۔ نی کل شوان تے خلکنس ٹیچر، اے مش تیٹی آماچ نا رہی آ ملانس، چلتن نا رہی آ، اودے چرا مش ئنا رہی آ اسکول آتے، ہمے زمیندار تے کل ٹیچر تخانس، ہیڈ ماسٹر تنخواہ ہلنگو تیار تیار بس تولوکو۔ نے خلے توفک لگنے دا انت مروئے بروکا مستقبل۔ دا شوانک خوانفور چناتے ولے چناک ہنور ترقی کرور، بس تنخواہ تے کرے کرینس کل ئنا۔ نے سما تمپک ماما بنگل، دا کہ ارے شوانک کہ ارے، دا انت پاتے خسی، پروال، کرنو، دا کل ءِ لترہ تناتے، ایزک امر پوررہ، نے سما تمک؟ کنگنے نمے ہندا ایزک پورنگ تو دنیا ٹی چرا سر مس، مخلوق فائیور، اپ ورک آ یوٹیوب آ مونیٹائز مننگ ءِ، نم دسکان ہندا خسی و پروال ٹی پشائنگانورے۔ مزہ ری خسی خلیسہ ولا اینگو جل ہندن کرینس خالی خسی آ لوڑوکے۔ توفک لگانے۔ جوان انگا دا مارکو تے تخ ڈپٹی تیا تاکہ ترقی اس بریک، ننا ملک ودیک، ننا قومک ودیر، کل شوان تے تخانے۔ ہیڈ ماسٹر شوان نا اور ہیڈ ماسٹری ءِ پیرہ کنا خنانے۔ اے زمیندار ءِ تخانس اڑے ہمے، اے دوستو نا مار ءِ تخانس، او تو زمیندار اسے ٹو اسے، اودے ہمے ٹیچر تخانس، تنخواہ نا تے نیمہ ءِ نی ہلیسہ نیمہ ءِ او ہلیک۔ ہلہ 5 لکھ باوہ کنے تس کنے۔ ہلہ رشوت تو ایت ننے نہ گڑاس کہ نن ہم خنک ملنگر نا کاغذ آتے مون آ دین، تانکہ اسکان 5 لکھ رسینگتنے، نی ہندن پیری خل گیٹ ئنا رہی آ یار کنا۔ نے خلکنے، بس ہندا ننا مخلوق ہم تو خدا خلکنے، ڈپٹی ملیپک ہمو بس منہ دیر رہی آ نا بریرہ توفک بڈ کیرہ، باڈی گارڈ وا اوڑتے لگانے، اوہم بھلو ڈپٹی اسے آ بھلو سرکاری او وا اوڑتے اوڑا خنک خیراتی گگو اور اور اوہم داسہ روب اٹ چرینگک سرکاری تنخواہ نا۔ دا کل ئنا پاپ پلک نے، نی ہمو خچ کہ دا دو نمبر انگا دا بندغ آکو لین آ تولورہ ریخورے۔ اور نیم تو رسینگتوس نا خراب مریک، نیم ہندا گیٹ آ ریخوس یکا دا پیری خلیسہ دست و ٹیس خلیک نی۔ پین داسہ دا سائیڈ آ کہ بسوس گڑا جوان گڑاس پیسہ پگہ اور خوارزادہ نا ڈپٹی ءِ لگک آخا۔ خیرات کیو نے بلوچستان نا ورنا تے کہ ہندن کوٹ نا کرے، ہندن میدان آنبار خالی مسنے، نے خلے ہندن اچ ئنا چپانٹ۔ نا لکھاٹم مر ئنا مایغ آنبار گڑا۔ یار انتئے دن کیرے، بس کبو زرس دا بنگلہ غاتے تفنگ اٹی اس، دا کروڑ کرب آتے ہرادے کسکس دا کل سلیرہ، ڈونڈ خور کفن ہم نصیب مفک نے۔ ہنداخس کر کہ پگہ نا دے کس جوانی تے یاد کینے، دن کپ کہ دا جوان مس کسک۔ بندغ ہندنو کاریم کے دنیا ٹی، کس پائک یار انتئے دا بے وخت کس جوانو بندغ نیکون آتیک دعا کیک، داسہ اللہ کشی کینے۔ ہنڑے بومب ریل گڈی ہننس۔ نی تینے ہر اڑے پیمپر ریل it اڑینگے نی ہندنس۔ نی ہنوس پر انگا پیمپر گیٹ ہلے ہننس یار۔ ہنڑے ہرف تینے غریب نا لانکی۔ ہنڑے بولو نا سینے۔ کنگونے نے خاصگی آ توال آن باروش نیم بسنس داسہ ٹوک بازی کیسہ۔ ہنانے داسہ تخ دا مارکو تا پوسکن انگا پائنگن میرٹ آ نوکری تے اسہ تو کل اے بسر، اے بے غیرت آ کابل آن بسر، چراج چراج آ داڑے لگانو منسٹر تندور والا کل۔ تندور والا تے خلکونے پیسہ بھاز انت ایکا سودا کیرہ ہمے مون انگا تے داڑے بریرہ ڈائریکٹ ڈپٹی تے ہلیرہ اور نم کونا بے غیرت آک۔ نی دا مخلوق کہ شناختی کارڈ جوڑ کریسہ انتئے دو نمبری تے 10 10 ہزار روپئی ہلکسہ اے داسہ کل زمین تے پیسہ ٹی ہلکنو۔ تو اے ٹائم ننے سما تمتو ماما بنگل۔ پیسہ ءِ ہر کس خنا خنک تے چغ ہم مریرہ، نے سما ءِ۔ داسہ نی پیسہ داسہ دا نا عمر ہم پارے ہٹے 75 سال ءِ نے، نی نے 29 سال نا اس کہ ڈپٹی ءِ خلیوہ نے داسہ داسہ۔ نے خدا خلے روپئی والا میر، نے ہندن توفک لگانے، نے کونو ہر گلی ٹی ہر اسٹ اس باشیل اس میر ءِ وا شلوار ءِ خیراتی۔ گند کیکک او میر جوڑ مسنو، خیرات کیو نئے اصلی انگا میر آتے کہ قوم تے کہ تینا کاٹم ءِ تسنو۔ نے کونا بے غیرت آک ارا دے درو ڈولی سودا کریکہ و داسہ اینو او میر جوڑ مسنے ڈوڈو۔ ارے اینکو وٹ ہرفوکا پوڈ آنبار اس ارے۔ ہنا اینی تینے ہرک۔ نم چکہ وٹ ہرفپیرے، ہندن ڈائریکٹ مش خشک کیرے یا تینا۔ نی یار امر کیسہ تے؟ ای ٹشو کا رینکو مہ بے غیرت، بے غیرت خن شیف۔ خنپر نے داڑے، ڈپٹی پائنگن نے دا وڑ ننا مارکو تے خلتوسہ ہنداڑے گرے ننے۔ اودے نہ کانہ دیر گرنگ، جائی پہ نی گدینگ پیس نے پٹ اف، گڑا ہراڑے نا دیر گرنگ نے یار۔ ہنڑے بدک نا چورت۔ او اڑے رسوا انگا سائیکل آنبار اس ارے۔